بسم اللہ الرحمن الرحیم۔ آج انشاءاللہ ہم نورانی قاعدہ کا صفحہ نمبر 22 اور لائن نمبر 4 سے اپنا سبق شروع کریں گے۔ سبق شروع کرنے سے پہلے تمام دوستوں سے گزارش ہے کہ اس چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ میم سین پیش مس فاضر فی مصفی را زبر را مسفرا تا دو پیشتون مسفراتون میم حمزہ پیش مو صا زبر صا مو صا دال زبر دا مو صادا تا دو پیشتون مو صاداتون میم سین زبر مس غین زبر غا مس غا با زبر با مس غابا تا دو زیر تین مس غاباتین مسفراتن مؤصداتن مسغاباتین میم قاف زبر مقو را زبر را مقرا با زبر با مقربا تا دو زیر تین مقرباتین میم تا زبر مت را زبر را مت را با زبر با مت را با تا دو زیر تین مت راباتین تا ضا زبر طض لام یا زیر لی طض لی لام دو زیر لین طض لیلین تا قاف زبر تقو واو یا زیر وی تقوی میم دو زیر مین تقوی مین مقرباتین مترباتین تضلیلین تقویمین تا کاف زبر تک ذال یا زیر زی تک زی با دو زیر بین تک زی بین تا سین زبر تس نون یا زیر نی تس نی میم دو زیر مین تس نی مین میم سین زیر مس کاف یا زیر کی مس کی نون دو زبر نن مسکینن تکذیبین تسنیمین مسکینن میم میم زبر مم نون واو پیش نو ممنو نون دو زیر نین ممنونن میم حا زبر مح فا واو پیش فو فا واو پیش فو محفو وا دو زیر ضن محفوظ میم خا زبر مخ تا واو پیش تو مختو میم دو زیر مین مختومین میم سین زبر مس را واو پیش رو مسرو را دو زبرن مسرورا ممنون محفوظ مختوم
مسرورا. دوبارہ سے پڑھیں گے. مسفرات مؤصدة مسغبة مقربة متربة